گوں شما تران ءَ انت۔ و ظاہر و پدریں گپے کہ پرسانی دیوان ءَ دگہ شعر و شاعری یا شعرانی پریچگ یا کہ نقد و دگہ مزنیں گپ و تران بوت نہ کن۔ لہتیں پرشتگیں و لہتیں انچیں گپاں کہ گوں شما کنن۔ اولی و ایش کہ ادا کہ شما ہمے شعر لکھتگ کہ اے پیر مرد نمیران انت داستانی گوں، مارا ہمے پیر مرد و نمیران داستان درگیجی کہ اے پیر مرد نمیران داستان چنکا کوہنیں یا چنچو باز، چنچو دور رو، چنچو گوستا رو سر بیتیں، یا کہ چنچو کرن و چنچو ہزارانی داستان۔ اے داستان ءِ بندے ہمودا انت کہ ہمودا۔